شرپمند چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ وش اتک ئے۔ انچو کہ بلوچستان ءَ بازیں ایشوز کہ استاں موجود آں، وقتاً فوقتاً آنی سرا ما گپ و تران کنیں، ڈیبیٹ بی، ڈسکشن بی، بلے بلوچستان ءَ یک اہم ترین ایشوے کہ استیں آ قومی شاہراہ یا ہائی ویز یا موٹر ہائی ویز کہ استاں، آہانی سرا غیر قانونی چیک پوسٹ۔ تو اے غیر قانونی چیک پوسٹانی حوالہ ما دیستگ گوستگیں بازیں وھداں حق دو تحریک ءِ نیمگا، مولانا ہدایت الرحمان صاحب ءِ نیمگا احتجاج کنگ بوتا و آئی ءِ احتجاج ءِ ایجنڈا ہمے غیر قانونی چیک پوسٹ بوتگاں۔ تو کوسٹل ہائی وے ءَ یا کوئٹہ ٹو کراچی قومی شاہراہ کسے سفر کن تو ہمے چیک پوسٹاں گوزان آنی کم شرفی، تذلیل کنگ بی، سیکورٹی کارندہ کہ استاں آناں وڑ وڑیں ہیلہ بہانہ ءِ سرا داراں۔ تو ہمے وڑا وھدے کہ ملک ءِ اے دگہ دمگاں کسے سفر کن، موٹر وے یا پنجاب یا سندھ یا خیبر پختونخوا ءِ نیمگا رو، ترا اے وڑا چیک پوسٹ گندگا نیاہاں چو کہ بلوچستان ءَ اے چیک پوسٹ گندگ باں۔ تو بلوچستان ءَ اسمگلنگ، غیر قانونی آمد و رفت یا غیر قانونی کاروبار کہ استیں، آ بازیں آئی ءِ بہانہ جوڑ کنگ بی و چیک پوسٹاں بھتہ کوری ہم بی و تذلیل کنگ بی مھلوک ءِ۔ بلے ایشی ءِ گرودار کنگ ءِ حوالہ ءَ وفاقی حکومت یا صوبائی حکومت ہچ وڑیں گامگیج زورگا نہ۔ مروچی ہم ما گندگا ایں کہ ہمے چیک پوسٹ کہ استاں، ایشانی سرا مھلوک ءِ تذلیل کنگ یا ہما مریض کہ ایمبولینساں یا گاڑیانی توکا دیم پہ کراچی ءَ سفر کناں، بلوچستان ءِ دمگاں یا مکران کوسٹل ہائی وے ءَ، تو آ کلاکانی کلاک ہمے چیک پوسٹ آنی سرا دارگ بنت۔ تو اشانی توکا یک بدنام زمانہ ءِ یک مزنیں چیک پوسٹے کہ آ ناکہ گاڑی ءِ وندر ءِ دمگا موجود انت۔ تو اودا کوسٹ گارڈ ءِ کیمپ و مسافر بسز کہ استاں یا مسافر گاڑی یا کلاکانی کلاک دارگ باں، چرشی سببا بازیں اڑ و جنجال ودی باں۔ تو اے حوالہ ءَ بازیں سیاسی جماعت، بازیں پولیٹیکل رہنما، سول سوسائٹی یا ایشی توکا سر فہرست مولانا ہدایت الرحمان صاحب ایں، آئی ءَ وقتاً فوقتاً اے حوالہ ءَ توار چست کتا و کوسٹ گارڈ ءِ رویہ ءِ خلاف آئی ءَ احتجاج ہم کتا، بلے ایشی ءِ باوجود کہ استیں ایشی سرا ہچ وڑیں فرقے نہ کپگا ایں، بلکیں ایشانی مھلوک ءِ کم شرپ کنگ ءِ اے سلسلہ کہ استیں ایشی تہا گیشی آہانی۔ تو ہمے وڑا ما دیستگا کہ گوستگیں روچا وھدے کہ سینیٹ ءِ دیوان بوتگا، نیشنل پارٹی ءِ رہنما سینیٹر طاہر بزنجو صاحب ءَ ایشی ءِ سرا گپ کتگا، آئی ءَ چیئرمین سینیٹ ءِ توجہ ہم لوٹتگا و اے دگہ سینیٹرز کہ استیں سینیٹ ءِ دیوان ءَ ساڑی اتاں۔ تو سینیٹر طاہر بزنجو صاحب ءَ خاص طور پر وندر چیک پوسٹ ءِ ذکر کتگا کہ اے ختم کنگ بہ بی و کوسٹ گارڈ کہ استیں آئی چیک پوسٹ جوڑ کتگا تو بلوچستان ءِ مھلوک ءِ واسطہ اذیت خانہ چہ کم نہ۔ بلے ما گندیں کہ بلوچستان ءَ اے وھدا خاص طور پر کوئٹہ شہر ءِ توکا کونگو وائرس ءِ سببا اسپتال ءِ اسٹاف و ڈاکٹرز کہ استاں یا پیرامیڈکس آ مزنیں پیمانہ ءَ متاثر آں۔ تو اے وھدا ایمرجنسی نافذ ایں و کوئٹہ ءَ صحت ءِ آسراتی نہ بوگ ءِ سببا اے ڈاکٹرز کہ استیں کراچی ءَ آرگ بوگا آں یا ہما اسپتال ءِ اسٹاف، نرسز آں یا پیرامیڈکس یا دگہ ڈاکٹر و اسٹاف آں تو آ کوئٹہ ءَ شفٹ کنگ باں۔ بلے چیزے روچ ءَ پیسر ما شما درستاں دیستگا کہ یک ڈاکٹرے کہ استیں آئی ءَ وھدے کہ اے آؤٹ بریک بوتگا ہاسپٹل ءِ تہا تو آ ڈاکٹر ءِ کنڈیشن باز خراب ءَ، تو آ ایمبولینس ءِ سرا وھدے کراچی ءَ آرگ ءِ کوشش کنگ بوتا ڈاکٹر شکر اللہ بیزنجو صاحب۔ تو گوشگ ہمے بوگا کہ وندرا کمے پیشتر ہمے چیک پوسٹ ناکہ کاڑی ءَ تو تقریباً کلاکانی کلاک اے دارگ بوتگا و ایشی ءِ دارگ ءِ وجہ چہ ڈاکٹر کہ استیں آئی ءِ ڈیتھ بوتگا۔ تو ایشی ءِ ذمہ دار کہ استیں کوسٹ گارڈ ءَ گوشگ بوگا۔ چرشی ءَ پد کوسٹ گارڈ ءِ یک پریس ریلیزے اتکا تو اے گوشگ ہمے بوتا کہ مارا معلوم نہ بوتا کہ ایمبولینس اے، تو مارا وھدے کہ حال دیگ بوتا تو ما فوراً گوازینتا۔ بلے وزیر صحت، نگراں وزیر صحت بلوچستان ءِ ڈاکٹر امیر محمد خان جوگیزئی صاحب، آئی ءَ ہمے گپ ءِ اعتراف کتا کہ اگاں ڈاکٹر کہ استیں آ دارگ مہ بوتیں چیک پوسٹ ءَ، وندر چیک پوسٹ ءَ، تو بوت کن آئی ءِ جان بچتگ۔ تو اے حوالہ ءَ سینیٹر طاہر بزنجو صاحب ءَ سینیٹ ءِ فلور ءَ چے گوشتا، آئی دلگوش کنیں، پدا ما وتی مراگش ءَ دیما بریں۔ بلوچستان کے سر وزیر صحت کا کہنا ہے، جناب چیئرمین یہ سر آپ سن لیں، بلوچستان کے وزیر صحت کا کہنا ہے کہ ڈاکٹر شکر اللہ بلوچ کی جان بچ سکتی تھی اگر اس کو وندر چیک پوسٹ میں کوسٹ گارڈز کے اہلکار کافی دیر تک اس ایمبولینس کو نہ روکتے جو ڈاکٹر صاحب کو کراچی لے جا رہا تھا۔ تو سر، یہ جو چیک پوسٹیں ہیں بلوچستان میں جناب چیئرمین، بلوچستان سے تعلق رکھنے والے سینیٹر صاحبان تو اس سے بخوبی واقف ہیں، لیکن جناب رضا ربانی صاحب، یہ سر بھتہ خوری کا مرکز بنے ہوئے ہیں۔ اس وقت سر ایک اندازے کے مطابق بلوچستان کے مختلف چیک پوسٹوں سے، اس کے طول و عرض میں واقع مختلف چیک پوسٹوں سے یومیہ 30 کروڑ روپے بھتہ وصول کیا جاتا ہے۔ اور ممکن ہے کہ یہ اہلکار اس ایمبولینس سے بھی بھتہ وصول کرنا چاہتے تھے جو ڈاکٹر شکر اللہ کو کراچی لے جا رہا تھا۔ تو ہمارے ہوم منسٹر صاحب تو یہاں تشریف نہیں رکھتے ہیں، تو سر میری آپ سے بھی یہ گزارش ہے، یہ سر جو وندر کا چیک پوسٹ ہے جناب چیئرمین، یہ چیک پوسٹ کم، یہ اذیت خانہ زیادہ ہے۔ گھنٹوں گاڑیوں کو روکا جاتا ہے، بسوں کو روکا جاتا ہے، ہزاروں کی تعداد میں، ہزاروں کی تعداد میں مسافر اپنے حال سے بدحال ہو جاتے ہیں۔ تو سر، ہماری یہی مطالبہ ہے کہ اس چیک پوسٹ سے بلوچستان کے لوگوں کو نجات دلائی جائے۔ شرپمند چاروکاں، سینیٹر طاہر بیزنجو صاحب ءِ شما گپ دلگوش کتاں، تو سینیٹر طاہر بیزنجو صاحب گوشگا کہ بلوچستان ءِ نگراں وزیر صحت ءَ گوشتا، اگاں وندر چیک پوسٹ ءِ سرا کوسٹ گارڈ ءَ ڈاکٹر ءَ بروکیں ایمبولینس دارگ مہ بوتیں تو بوت کاں ڈاکٹر شکر اللہ بیزنجو ءِ جان بچتگ ءَ و ڈاکٹر اسپتال ءَ پہ وھد سر بوتگ ءَ کراچی ءَ، تو آئی ءِ ڈیتھ نہ بوتگ ءَ۔ تو اے وڑیں بازیں واقعہ پیش کایاں تو حادثہ باں یا بازیں مردم کہ استاں مکران ءَ بلوچستان ءِ اے دگہ دمگاں سیریس کنڈیشن ءَ وھدے کہ آناں کراچی ءَ ریفر کنگ بیت تو آ بازیں چیک پوسٹاں گوزان، پدا وندر ءَ ناکہ کاڑی چیک پوسٹ ءِ سرا کاں تو اود ءَ آنی مزنیں پیمانہ ءَ نہ صرف آ دارگ باں گھنٹہانی گھنٹہ بلکیں آنی کم شرپی کنگ بیت۔ تو ما باز وھدا ہمے ہائی وے ءِ سرا سفر کتا تو ما وھدے کہ چیک پوسٹ ءَ اتکگیں تو مزنیں پیمانہ ءَ دارگ بوتا۔ وتی پجار کنائینگ ءَ، آئیڈینٹیفائی کنائینگ ءَ ابید ہم کوسٹ گارڈ کارندہ کہ استاں، آنی گوشگ ہمیش انت کہ اے بسز کہ استاں، آ غیر قانونی یا اسمگل شدہ چیز کاراں تو پمیشکا اشانی پٹ ءُ پول کنگ بیت۔ بلے کوسٹ گارڈ ءِ رویہ کہ استیں گوں بلوچ مھلوک ءَ یا بلوچستان ءَ آؤکیں مسافراں پرچا اے رنگا ایں؟ تو اگاں ہما بسز کہ استاں آ گوادر ءَ، تربت ءَ، پنجگور ءَ یا کوئٹہ ءَ یا بلوچستان ءِ اے دگہ دمگ ءَ درکاں، کوسٹل ہائی وے ءَ سفر کنان ءَ دیم پہ کراچی ءَ کاں، تو اشانی چیکنگ ہما وھد ءَ پرچا کنگ نہ بیت کہ آ بسز کہ استیں ہما ٹرانسپورٹ ءَ چہ درکاں؟ تو وھدے کہ ادا سر باں، کراچی ادا چہ 60 کلومیٹر ناکہ کاڑی چیک پوسٹ ءَ، ادا اشانی دارگ یا مسافراں کم شرپ کنگ، مسافر کلاکانی کلاک ودار کناں، تو ایشی ءِ باوجود کہ استیں آ یلہ دیگ نہ باں۔ تو طاہر بیزنجو صاحب ءَ اے ہم، انچو کہ آئی ءَ شما کلپ دلگوش کت، تو آئی گوشگ ہمیش کہ بلوچستان ءَ چیک پوسٹ ءَ ماہے 30 کروڑ کلدار ءِ بھتہ زورگ بی، 30 کروڑ کلدار ءِ بھتہ کہ استیں ہمے چیک پوسٹ مھلوک ءِ یا محافظاں یا مھلوک ءَ را اے تحفظ دیاں، تو آ وتی جاگہ ءَ ما گندیں کہ اے مھلوک ءِ موت ءِ سوداگر جوڑ بوتگاں۔ تو اے غیر قانونی چیک پوسٹ کہ استاں، اشانی خاتمہ ءِ مطالبہ کنگ بوگا ایں۔ ایشی ءِ خاتمہ ءِ لوٹ ءَ نہ صرف بلوچستان ءَ تعلق داروکیں پارلیمنٹیرین کنگا آں، بلکیں سول سوسائٹی، بلوچستان ءِ عام مھلوک یا بلوچستان ءِ سیاسی جماعت کہ استیں وقتاً فوقتاً آنی مطالبہ ہمے بوتگ کہ غیر قانونی چیک پوسٹ کہ استاں اے مھلوک ءِ تذلیل کنگ ءِ سبب جوڑ بوگا آں۔ انچو کہ حق دو تحریک ءِ مولانا ہدایت الرحمان صاحب ءِ سروکی ءَ وھدے کہ اے تحریک بندات بوتا تو غیر قانونی ٹرالنگ یا دگہ بلوچستان ءِ ایشوزاں ہوار اے اہم ترین ایشو کہ استیں، بلوچستان ءِ ہائی ویزانی سرا چیک پوسٹ، غیر ضروری چیک پوسٹ آں کہ آنی ہچ وڑیں جوازے نیستیں، تو آ مھلوک ءِ تنگ کنگ ءِ سبب جوڑ بوگا۔ تو اے مھلوک ءَ سیکورٹی دات کت نہ کناں، بلکہ مھلوک ءِ جنجالانی گیش کنگ ءَ یا مھلوک ءِ تذلیل یا مھلوک ءِ کم شرپ کنگ ءِ واستہ جوڑ کنگ بوتگاں۔ بلے اے حوالہ ءَ وزیر داخلہ کہ استیں یا انٹیریئر منسٹری استیں، نگراں وزیر داخلہ کہ آئی تعلق ہم بلوچستان ہے، تو وقتاً فوقتاً ما کوشش کتا کہ آئی موقف دیما بیتیں کہ چے بنیادی وجہ ہیں یا چے وجہ ہیں کہ چیک پوسٹ کوسٹ گارڈ ءِ قائم کنگ بوتگاں او اے بھتہ گیری ءِ مرکز جوڑ بوتگاں یا بلوچستان ءِ مھلوک ءَ ہچ وڑیں تحفظ دیگا نہ، نہ صرف بلوچستان ءِ مھلوک ءَ تحفظ دیگا نہ، بلکیں بلوچستان ءِ مھلوک ءِ کم شرپی ءِ سبب جوڑ بوگا انت۔ تو اے غیر قانونی چیک پوسٹ کہ استاں، وھدے کہ اشانی خاتمہ ءِ لوٹ کنگ بی یا سینیٹ ءِ فلور ءَ طاہر بزنجو صاحب ءَ یا دگہ سیاسی جماعتاں وقتاً فوقتاً اشانی بابت ءَ گپ کتا، تو اشی ءِ خاتمہ چے حد ءَ ادا ضروری ایں یا کوسٹ گارڈ ءِ کارندہ کہ استاں داں کد بلوچستان ءِ مھلوک ءَ گوں اے وڑیں سلوک کناں یا گاڑی کہ استاں، ما ٹرک، انچو کہ فوٹیج ءِ توکا شما گندگا ئے کہ مزنیں گاڑی کہ استاں یا بسز کہ استاں، آنی یک دراجیں قطار لگتگاں، او اے گاڑی کہ استیں یک یک ءَ چیک کنگ باں، شاید 2، 3 گھنٹہ لگی و باز وھدا ٹرانسپورٹر کہ استاں آنی تحفظات دیما اتکگاں یا بلوچستان کوچز ٹرک اونر ایسوسی ایشن ءِ نیمگا ایشی سرا احتجاج کنگ بوتا، بلے ایشی ءِ سرا ہچ وڑیں اقدامات یا گامگیج زورگ نہ بوتا۔ مڑادار چاروکاں، بریک ءِ وھد بوتا، بریک ءَ پد پدا ما شمئے نیمگا کایاں، ما کوشش کنیں کہ چیزے واکدار کہ استیں آہاں اے مراگش ءِ تہا بیاریں و آہانی بنیادی موقف ءَ بزانیں کہ چے وجہ ایں کوسٹ گارڈ ءِ چیک پوسٹ مھلوک ءِ تذلیل ءِ سبب جوڑ بوگا انت۔